تو اے ذی الحجہ دگہ یک حکمے ہستے، آ ہما مردمان واسطہ ہیں کہ آ قربانی کن۔ قربانی واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا دخل عشر من ذی الحجہ، وقتے کہ ذی الحجہ نوک پر بی، گڑا آ کہ قربانی ارادہ ہستے آیا، قربانی ہا اور قربانی ارادہ کتا، تو آ وتی ناکنا، وتی میدان شان صفائی الا بکن۔ اے عبادت ہے۔ تو اے دگہ ٹیما وتی ناخنانی چنگ عبادت ہے، صفائی کنگ، بلے اے دہیں روچا نہ چنگ عبادت ہے، ثواب ہے۔ پرچی دین اتباع نام ہے، دین اللہ رسول اتباع نام ہے۔ دین عقل نام نہیں، اگرچہ عقل خلاف نہیں، بلے عقل نام نہیں۔ یکی گوشی منی عقل نہیں ہے تو اے چون؟ گوشی ہچ صفائی مکا تاکہ قربانیاں کرے۔ تو حالانکہ صفائی حکم باز ہستے، بلے چونکہ ادا دین ہمیشہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ داخل بی، یعنی ذی الحجہ نوک پر بیت، تاکہ قربانی نہ کتا، وتی جسم میدان صفا مکا اور ہمیں پیما ناخنا وغیرہ شاہ مچے۔ اے تر اجر ثواب رسی چی۔ تاکہ قربانی کنے گڑا آنی صفائی بکا۔ تو اے حکم خاصے پا قربانی کنوکن واسطہ۔ آ کہ قربانی نہ کن، آئی سرا اے حکم نہیں۔ یا ہما کہ قربانی آیا آ ہمیں لوگ توکا سربراہ آئی کنگا، اے دگرانی سرا نہیں۔ مثلاً پت ہیں اگا قربانی کن، آئی چوک آئی توکا گون انگو، آئی جنین آئی توکا گون انگو لوگ تہا۔ تو اے حکم صرف پت سرا کہتے۔ قربانی کنوک ہمائی، ہمائی نام ہے، ہما قربانی کنگا ہے۔ تو اے آئی واسطہ، اے دگرانی واسطہ نہیں۔ اگا یک براتے قربانی کن، یک کستریں برات چیرائیں گو، تو اجر ثواب آہاں ہور کن گو، اجر ثواب آہاں رسی۔ بلے اے حکم صرف ہما مردم واسطہ ہیں کہ آ قربانی ارادہ ہے اور قربانی ہمائی ہے کہ بس۔ اگر جنیں آدمی قربانی کرنا لوٹی، آئی ہم ہمیں ڈولا، آئی ہم ہمیں ڈولا ہیں۔ تو اے چیزیں احکامات ذی الحجہ اور اے دہیں روچانی۔